گودا کم تاں ودھاں دے ہوݨا ہے۔ ہاں گودا۔ توں کیا آہدیں، پاݨی ودھیا پئے، گھٹیا پئے کاکا؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کیا پئے والا؟ کل کولو۔ اچھا۔ پر گیٹ دے نلی والا ہے، جیڑھا اے ٻدھیندا پئے۔ تہاکوں کیڑھے دا ناں ݙیسن؟ کھر غربی والا۔ او کھر غربی والا، او تاں اتھاں محلے کنے ٻیا ٻدھیندا پئے۔ کھر غربی والا اسے حبیب جیڑھا ماچھی ٻیٹھا رہ ڳئے۔ اوں کنے ادھو۔ 29 کیترے والے چوک کولوں سدھا پچا۔ اے کھر غربی والا سری نہیں جائے۔ السلام علیکم، کیا حال ہے سئیں؟ ٹھیک ہی ہے، طبیعت ٹھیک ہے؟ میں ہاں محمد نوید، تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل وسیبی منڈا۔ دوستو، اڄ کل تہاکوں ساری اپڈیٹ ݙکھینداں کیا ہے پئی پوزیشن۔ سیلاب دا تاں ہݨ بالکل خطرہ ہے کوئی نہ، ݙسیندے پن۔ کل جیڑھا ریلا گزرے نا، اوہی ہے پاݨی، ٻیا پچھوں کوئی کائنی، ریلا گزرنا خطرہ کوئی کائنی۔ تاں فی الحال ساکوں وی سیلاب دا کوئی خطرہ کوئی نہیں، لیکن جیڑھے دیہات وچ لوک ہن نا، سمجھو کہ جیڑھے بالکل دیہات وچ ہن، سارے تاں اچے رقبے وچ نا گھر، تے جیڑھے بالکل دریا دے پیٹ وچ ہن پئے، تاں انہاں دا نقصان تھی ڳئے، مکان وغیرہ وی ڈھہ ڳئے تے کافی سارا نقصان تھی ڳئے۔ تے تہاکوں وی جل کے ݙکھینداں اڄ دی کیا اپڈیٹ ہے بھئی، پاݨی کتنا ہے پیا، تساں وی ݙیکھو، تہاکوں ݙکھینداں تے خود میں آپ وی ݙیہداں۔ ویڈیو شروع کرݨ توں پہلے جنہیں جنہیں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو تے ولا شروع کریندے ہیں اڄ دی مزیدار ویڈیو۔ کیا پئے والا؟ کل کولو۔ اچھا۔ پر گیٹ دے نلی والا ہے، جیڑھا اے ٻدھیندا پئے۔ تہاکوں کیڑھے دا ناں ݙیسن؟ کھر غربی والا۔ او کھر غربی والا، او تاں اتھاں محلے کنے ٻیا ٻدھیندا پئے۔ کھر غربی والا اسے حبیب جیڑھا ماچھی ٻیٹھا رہ ڳئے۔ اوں کنے ادھو۔ 29 کیترے والے چوک کولوں سدھا پچا۔ اے کھر غربی والا سری نہیں جائے، سری۔ او تاں پچھوں تاں آہدن پاݨی کوئی نہیں نور محمد، اتھاں توں آہدن چڑھیا پئے۔ اے پاݨی تیݙے سامݨے والا سا جیڑھا نشان رات لائے سے 1 وڄے، اوں کولوں اے تے پاݨی گریسرا چڑھیا پئے ہݨ۔ اچھا، نشان لایا ہویا۔ گھٹا کر ڳنڈھا کپیجے تاں تلے لایا۔ ڳنڈھا کپیج ویسی لتھا ویسی پاݨی۔ ایݙو ساکوں تاں ہݨ خطرہ اتاڑ لیں تاں کائنی، ایݙو تاں پاݨی اوویں ودھے۔ ہاں۔ بیٹ۔ بس تو طارق میں کہ عوام جیڑھی ہے نکل آسی پچھے کپ چھوڑے۔ نہ عوام نکلسی، او ٻیٹھی ہے ضد کیتی۔ گودا کم تاں ودھاں دے ہوݨا ہے۔ ہاں گودا۔ توں کیا آہدیں، پاݨی ودھیا پئے، گھٹیا پئے کاکا؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ یار، سارے نہیں بݨدی پئی، ݙیکھ، تیݙی تاں نہیں بݨدی پئی کاکا وݙا۔ پاݨی ودھدا پئے، گھٹدا پئے؟ پاݨی چڑھدا پئے۔ چڑھدا پئے؟ فل؟ اچھا، اے تاں کم خراب ہے ول پچھے۔ پاݨی واقعی چڑھدا پئے۔ دعا کرو یار، پاݨی گھٹ تھی ونڄے، بس رک ونڄے، درے ہے نا، کافی نقصان تھی ڳیا اڳے۔ لیکن اللہ دی رحمت تے اݙے جیویں تونسے والی سائیڈ تے تباہی کیتی اس نا، اوں بچا تھی ڳئے ایݙے، ہیں، اساں بچ ڳئے ایݙو پکے والے نا۔ ہیں گودا، اݙے کباڑے زیادہ نہیں تھئے پئے۔ یار، حاجی مصطفیٰ ویڈیو کولوں کیوں ݙردے یار توں، اے ݙسا۔ چل سائیکل تے میں کوں چور لواواں۔ ویڈیو نہ بݨنی ہے۔ نویں بورڈ آئی کھڑی ہے۔ اے نویں بورڈ آئی کھڑی ہے۔ ہیلو۔ ولا تیݙا کماد تاں سروں ٻݙ ڳیا حاجی صاحب، او۔ تیݙا کماد تاں سروں ختم تھی ڳیا ہے۔ جی۔ ہمسایہ مہربانی نہ تو ڳنڈھے ݙتی کھڑا۔ ڳٹوں ݙے رکھے نے۔ چلو، سپاہیں، اے تیرا کماد مرسی گودے کا گھن نہ تو مکا گیا۔ اچھا۔ یا حاکم بھرسن یا اے بھرسن۔ حاکم کوں آکھے میں ڳٹوں ہٹوا، میرا کماد تباہ تھی۔ انہیں تاں ہٹوا ݙتے جلے انہیں کوں آکھے کر۔ او نہ، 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 نہ۔ میرے کہ ماں آپ مکالا ملے، ڳٹوں ہٹا کے وت انہیں میرے کے۔ نہ، نہ، او ہݨ ہٹیندے ودن ڳٹوں۔ ہݨ جو ہٹیندے ودن، ہݨ۔ روکا، اگر ہٹیندے نہ دکھری جا پاݨی۔ اے گاجے پاݨی پے ڳئے تو من ختم ہے۔ حاکم کے۔ محترم، تساں انہاں دا حال احوال سݨ گھدے، 1122 والے بھائی وی ٻیٹھے ہن تے نال ہمسائے وی ٻیٹھے ہن پئے۔ او ݙسیندے پئن پاݨی دی سطح بلند تھیندی پئی ہے، ابو تھیندی پئی ہے، اتے تھیندی پئی ہے۔ تاں میݙے سݨݨ ݙیکھݨ اچ جیڑھی ڳالھ آئی ہے نا، او اے ہے پئی کہ سیلاب دا ساکوں فی الحال کوئی خطرہ کوئی نہیں۔ جیڑھے دریائی پیٹ اچ رقبے ہن پئے نا، یعنی دریا دے پیٹ دے وچ رقبے ہن پئے، انہاں دے وچ سارا پاݨی ہے پیا تے گھر وی کجھ گر ڳئے تے ڈھہہ ڳئے۔ تاں او تاں اوویں وی انہاں دا نقصان تھیا پئے جیڑھے دریائی پیٹ دے وچ رہندے پن۔ تاں جیڑھے اچے تے ہن نا، اتاڑ والے سݙیندے اساں سرائیکی دے وچ جیڑھے لوگ بن، تاں انہاں کوں خطرہ کوئی نہیں۔ دریائی پیٹ والے کوں خطرہ ہے تے انہاں دا نقصان وی تھیا پئے، تے ساکوں فی الحال کوئی خطرہ کائنی۔ اتھوں دے لوگ ݙسیندے پن ہمسائے کہ پاݨی دی سطح اتھاں بلند تھیندی پئی ہے، لیکن بلند تھیوے وی تے تھوڑی بہت تھیندی، کوئی خاص کوئی نہ تھیندی، کیونکہ پچھوں پاݨی دا ریلا کوئی نہیں آندا پیا۔ تاں ساکوں فی الحال کوئی خطرہ کوئی نہیں تھا۔ ساری صورتحال دا جائزہ چا کے، کیونکہ جتنی ذرا سیلاب دا پاݨی دا خطرہ ہئی پیا، تاں میں ایجنسی تے کائے نہیں ڳیا، اتھاں فیصل رہ ڳئے بھتریجا۔ تاں اڄ میں وی پاݨی دی سچویشن دا میکوں پتہ لڳ ڳیا، صورتحال دا پتہ لڳ ڳیا کہ ساکوں فی الحال کوئی خطرہ ہے کوئی نہیں۔ تاں پاݨی پچھوں وی کائنی، تھوڑی بہت سطح اتھاں بلند تھیسی، کیونکہ پچھلا ریلا جیڑھا گزردا پئے۔ اڄ میں وی ایجنسی والی سائیڈ تے روانہ تھیا وینداں، تے اتھاں فیصل کوں آ کے گھر بھیڄے تھا ونڄ کے، تے میں ول اتھاں ایجنسی تے رہساں، کیونکہ میں وی چار پنج وار جتنی ذرا پاݨی دا خطرہ ہے پیا، ایجنسی تے کوئی نہ می ڳیا۔ تقریباً ادھا گھنٹہ سفر کرݨ دے بعد ایجنسی تے پہنچ چکا، شیخو شوگر مل تے، تے اتھوں دا کم سارے پئن تے سمیٹݨا، کیونکہ کھاتے وغیرہ وی ہفتے دے پئن تے او وی لکھݨا، تے دکانداری وی کرݨی ہے، تے سارے کم پستے پئن تے او وی کرݨا۔ تاں اڄ دی ویڈیو دا اتھاں ہی کرݨا اینڈ۔ امید ہے ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳے، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ تے انشاءاللہ ملدے ہیں نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔